کے نکل کے صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا. سنا ہے قدسیوں سے میں نے وہ شیر پھر ہوشیار دیار مغرب کے رہنے والوں, خدا کی بستی بھگا نہیں ہے, کھرا تم جسے سمجھ رہے ہو وہ اب ذرے کم عیار ہوگا. یقیناً امت اگر جھوٹک لے لبے کہ بہت ساری برکات اور سمرات اجتماعات مسلسل ہو رہے ہیں, کعبے کا طواف بھی نہیں مکنا نہ مکے, روضہ رسول دے زائرین نہ مکے نہ مکنے نہیں, مجاہدین ماشاءاللہ گھر وچوں نکل کے میدان عمل سرگرم عمل نے, تبلیغ کے حوالے نال ایس ویلے سوشل میڈیا الیکٹرانک میڈیا جماعتاں تنظیمہ مسلسل مصروف نے, لیکن شاید اسلام کردار دی خوشبو دی خواہش ہے, اسلام کردار دی خوشبو دا متمنی ہے, اسلام دی تمنا اور تڑپ ہے کہ آؤ پرے ہے چرخ نیلی فام سے منزل مسلمان کی, ستارے جس کی گرد راہ ہو وہ کارواں تو ہے, مکافانی مکی آنی ازن تیرا ابد تیرا, خدا کا آخری پیغام ہے تو جاویداں تو ہے, سبق پڑھ پھر صداقت کا عدالت کا شجاعت کا, لیا جائے گا تجھ سے کام دنیا کی امامت کا. تو اسلام دی روشن شارا اس ویلے منتظر نے کہ وہ لوگ جنہاں نے کردار دی خوشبو نال زمانے علاقے قوماں دے مزاج اور فکر بدلے, معصوم بچیاں دی صورت وچ آئے تے ڈاکواں دے لشکراں نوں کلمے پڑھائے, رسول کائنات دا دین کیوں پھیلیا, کچھ جہلا اور بد نصیب لوگاں دا خیال اے کہ شاید صوفیاں بزرگاں نے سرنگیاں بجا کے دین پھیلایا ہے, یہ دسن والے تو بیان کرن والے اپنی جہالت اور وحشت اور کمینگی کا علاج کرن, شرنگیاں کے ڈھول ڈبکیاں نال دین نہیں پھیلیا, صوفیاں نے مصطفیٰ دی سنت نو اور رسول کائنات علیہ السلام دیش کو محبت نال لوگاں نو دین دیتا, ڈھول کیا نال دین نہیں دیتا, جس رائٹر نے لکھا ہے وہ جاہل ہے, جیڑا رائٹر دی یہ فکر بیان کرتا ہے وہ جب جہالت نال ڈوبے ہو رہے ہیں. صوفیاء یہ قرآن مجید پڑھ کے دین پھیلانے والے ہیں, کس جاہل نے کہا کہ بلے شاہ نچ کے دین پھیلائے, اور جھوٹ اور فراڈ اور حضرت بلے شاہ کے تومتے, بلے شاہ نچ کے دین نہیں پھیلایا, بلے شاہ مصطفیٰ دے عشق دے جام پھیلا کے دین, فرید الدین گنجے شکر نے مصطفیٰ دا دین پھیلایا ہے, حضور رحمت کونین کی تعلیمات اور قرآنی آیات کا دین پھیلایا ہے, حضرت شباز قلندر نے نچ کے رنگ رقص و سرود نال دین نہیں پھیلایا, انہاں مصطفیٰ دے درود نال دین. تو گرامی قدر بزرگو جو حالا دا علاج بھی ضروری, اور پھر آؤ یہ دیتے غور و خوض کریے کہ جڑی بزرگا فکر دیتی ہے آج 1400 سال تو بعد کی دیکھو لے الحمدللہ اللہ دے فضل تے کرم نال اج بھی اہل سنت جس دگر تے جس شہرہ تے چل رہے ہیں, سستی ہو سکتی ہے کاہلی ہو سکتی ہے لیکن الحمدللہ نہ عقیدے دی زمین گندی ہے نہ چلن والا روٹ غلط ہے, یہ کرم ہے مولانا, عقیدے دی زمین بھی گندی نہ ہوئے تو پھر کسی دور پھل پھول اگ سکتے ہیں, زمین بنجر نہ ہوئے, زمین بنجر نہ ہوئے, یقیناً زمین خوبصورت ہے عقیدے والی, اور روٹ تے ہے ہی پاکیزہ ہے ہی مدینے والی, تھوڑا جہا ہوئی سبحان اللہ کھوتا جو کو بیمار نہ ہو جائے. تو گرامی قدر کو دنگو, اور دوستو اللہ رسول دے کرم او دے فضل او دے عنایات نال 1400 سال تو بعد حضرت داتا علی حجویری حضرت فرید الدین گنجے شکر صوفیاء دی تعلیم نال ملے اور عقیدہ اہل سنت, او تھوڑا جے دے تے توجہ کریے, اختلافات دی دنیا اندر بھی اپنی گل کرن تے سنن دا بندے چ تھوڑا جے یارت ہوے, آخر کوئی امت ایسی مرکزیت کسے فکر نال جڑ جاوے کہ فلاں نال اٹیچ ہو رہی ہے, اگر میں تانوں آکھاں حضرت فقیہ اعظم کی فکر نال جڑیے تو یقیناً بہت سارے لوگ آخر گے, کیونکہ تو آنے نے قابل قبول نہیں, تو کوئی بات نہیں تھوڑا جا اٹھے چلے جاؤ, زد نہ کرو, میں اگر عرض کرا کہ آؤ تھوڑا جا اٹھے چلیے سید نعیم الدین مراد آبادی غزالی زمان محدث اعظم, ممکن ہے تو دوست آخر کیوں گے تو آنے نے, تو کوئی بات نہیں امت نو جوڑو اگلا سٹیپ چک لو, اور اگے چلے جاؤ اعلی حضرت کوئی نہیں جی تواڈے نے, کوئی بات نہیں تھوڑا جا ہو رکھ کے چلے جاؤ حضرت شاہ عبد العزیز محدث سے دل دی تے کٹے ہو سکدے ہاں جی, اگر اے بھی نہ نہیں ہے تے شیخ محقق تے کٹے ہو سکدے ہاں, اے بھی قابل قبول نہیں تے تھوڑا جا ہو رکھ کے چلے جاؤ
کس جگہ دے تے حضرت فرید الدین کنجے شکر تے اکٹھے ہو سکدے ہو؟ اے نہیں تے حد اگے چلے جاؤ حضرت امام ربانی مجدد الفسانی تک آ جاؤ، اگے چلے جاؤ اور اگے چلے جاؤ، اس کو بھی اگے چلے جاؤ، کیڑی جگہ تے آؤ گے؟ حضرت امام جعفر صادق تے اکٹھے ہو سکدے ہو، امام باقر پاک زین العابدین، حضرت جناب امام حسین، امام حسن، حضرت مولا علی، امام حضرت عثمان غنی، فاروق اعظم، ابو بکر تک آ سکتے ہو؟ تھوڑا جہا ہولی بولو، وہ دین دی وہ فکر دی وہ روح دی وہ نظریہ تھا کہ لڑائیاں تے ختم ہوویں۔ اقبال اندا پانی یہ ہر فم کو نی تحقیق اگر بنگری بادی دے صدیق اگر قوت قلب و جگر گردد نبی از خدا محبوب تر گردد نبی۔ آندا ہے میں تینو ابو بکر دی عینک دیا، ابو بکر دی فکر کا چشمہ دیا، ابو بکر کا اخلاص ہوے، عمر فاروق عثمان دی فکر ہوے، اور ابو بکر دی غیرت حمیت دی فکر نال ویکھے گا تے رب دی قسم تینو مصطفیٰ خدا تو بھی محبوب نظر آئے۔ نظریات روح عشق محمد
নাল করে যে ওনারে সব কিছু রসুল।